ملاقات ٿيندي رهندي. چيو سبحان الله. الحمدلله اسان جي واديء مهراڻ جا مشهور ۽ معروف ثنا خوان توهان نعتون ڪافي ٻڌيون آهن. توهان ٻڌو آهي ته. الحمدلله وڏا وڏا نعت خوان ٻڌا اٿو پر الحمدلله هي به سائين به هڪڙي وڏي نالي وارو نعت خوان آهي ۽ پاڻ شاعر به آهي ۽ 14 کان 15 البم سائين جا مارڪيٽ ۾ رليز ٿي چڪا آهن. چئو نه سبحان الله. ٿورا. چئو سبحان الله. منهنجا دوستو ته الحمدلله ايڏي سهڻي آواز وارو ثنا خوان مون وٽ لفظ ناهن جو مان سائين جن جي لاء پيش ڪريان بس هين چوندس ته ڀلي آئين ڀلا پرين سائين قبلا ڀلي آئين ڀلا پرين جاني شال جيئين اهڙا پير اڱڻ تي قبلا ڏهاڙي پيو ڏينهين. اکين ۽ هينئين ٻنهي مرادون ماڻيون. چئو سبحان الله. اسان ۽ توهان جي انتظار جون گهڙيون ختم ٿي چڪيون. حضرت علامه مولانا محترم جناب شاعر اهل سنت مجاهد اهل سنت شعله بيان شيري زبان الحمدلله بهترين انداز ۾ سائين جن جون نعتون ٿينديون. محترم جناب سائين قبله معشوق علي حسيني سومري صاحب جي خدمت ۾ عرض آهي ته پاڻ اچن ۽ جماعت کي اهڙو جهومائن جو وري به انتظار ڪن ته ڪڏهن معشوق علي هن پڙ تي نعتون ٻڌائين. محترم جناب سائين معشوق علي سومرو حسيني صاحب. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم منهنجا پيارا دوستو عاشق رسولو الله توهان کي آباد ڪندو سدائين خوش هوندؤ اوهان جي تر ۾ اوهان جي سڪ رکي هي قرب ڪيو آ سائين اسان جي حافظ محمد حسن صاحب ايتري اسان لائق ناهيون الله پاڪ جي محبوب جي صدقي عزتون ملن ٿيون اوهان دوستن جو ٿورائتو آهيان جو مون جهڙي ناچيز ڪمتر کي هتي آڻايو اٿو الله توهان کي ٻچڙن سوڌو آباد ڪندو. سڀئي سڪ محبت سان منهنجي محبوب تي پيارو پيارو درود شريف موڪليو سڀ چئو صلي علي حبيبنا صلي علي محمد. مون کي ته آواز نٿو اچي سڀ چئو صلي علي. صلي علي محمد. اڳ ۾ حمد باري تعاليٰ اوهان جي آڏو پيش آ. ڏينهن آڻي ڪير ٿو. سبحان الله. ۽ رات آڻي ڪير ٿو. هي هوا طوفان هي برسات آڻي ڪير ٿو. تو ته پوکيو ٻج ٻنيء ۾. پر اپايو ڪنهن اناج. هر طرح جا طعام تنهنجي وات آڻي ڪير ٿو. سڀئي چئو اهو الله هو سائين آ، اهو الله هو سائين آ، اهو الله هو سائين آ، اهو الله سائين آ. حمد باري آل بالا اوهان جي آڏو پيش آ سڀئي چئو الله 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 گڏجي چئو الله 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 ٻانهو هي يا ٻيو هي ڪاڏانهن ڪاڏي ويو هي. سبحان الله. ٻانهو هي يا ٻيو. ويو هي، ڪاڏهون ڪاڏي ويو هي، شا تي چريو ٿي پيو هي، شا تي چريو ٿي پيو هي، توکي سڏي ٿو شاهو گڏ چئو الله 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 الله. سبحان الله. دل منجھ خيما کوڙيئي، ڪنهن جي آس نه ٽوڙيئي. دل منجھ خيما کوڙيئي، ڪنهن جي آس نه ٽوڙيئي. سائين حافظ محمد حسن. جوڙ سان جا جوڙيئي، جوڙ سان جا جوڙيئي، پاڻ اڪيلو واهو الله گڏ چئو الله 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 الله. سبحان الله. غوث قطب ۽ قاضي هيڏي توجه ڏجو رب راضي سڀ راضي غوث قطب ۽ قاضي رب راضي سڀ راضي مستقبل ۽ ماضي مستقبل ۽ ماضي حال چوي بسم الله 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 ڪونه ٿا چون گڏجي چئو شڪ نه ڪيو رب جي نام ۾ الله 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 گڏجي چئو الله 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 قرب ٿڏي تي ٿي پئي مئل مهيسر جي پئي قرب ٿڏي تي ٿي پئي مئل مهيسر جي پئي غلام نبي نڪري پئي غلام نبي نڪري پئي وات منجهان واه واه الله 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 الله. پٽ ڪيڏو الله پاڪ جو نام مٺڙو هيو جيڪو وٺڻ سان روحن کي قرار. الحمدلله اڃا اسان جا نوجوان ملڪ ۾ پيا آهن جيڪي الله جو ذڪر به تسبيح تي ٿا ڪن گڏجي چئو سبحان الله ڏاڍي دل خوش ٿي رهي آ الله توهان کي خوش ڪندو نوراني چهرا منهنجي آڏو ويٺا آهيو مان اوهان جي آڏو ڪجهه به نه آهيان. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا.